نال ٹو ڈول چہ نال دگ پرشت و پروشی او نوں سفر ءِ قابل نئیں۔ ہمائی کہ اے دگ جوڑ بوتگ، ایشی ءِ نوکاری ءِ فنڈز منظور کنگ نہ بوتگاں۔ اے دگ ءِ مینٹیننس ءِ کار نہ بوہگ ءِ سبب ءَ کش و گورا چہ پرشتگ او اے کٹ کجام ہم ویل ءِ سبب جوڑ بوت کاں۔ ٹرانسپورٹرانی گوشگ ءَ کہ اے دگ ءِ سبب مارا باز تاوان بوہگ ءَ، جبکہ نادراہانی اسپتال ءَ سر کنگ ءَ ہم تکاسری بوہگ ءَ۔ اے بھی ہمے ڈکشن نال ءِ راہ ایں، مرچی ما آتکگ ایں، ایشی حالت ءَ گنداں، ما ہرچی ما روان کاں، ادا کوئی مریضے چیزے کہتے ہیں، نہ فال پار وتی منزل ءَ سر بی، نہ کوئی چیزے، نہ موٹر سائیکل سواری قابل ایں، نہ گاڑی۔ سچک وقت ایں، باید ایں ایشی منظوری بوتا بوتا، بلے ما ہچ نہ گنداں۔ اے روڈ ءِ حالت ایں، سمجھتے نا؟ ما درخواست ہمے کناں، یعنی کہ مئے غریبانی راہ مانی بھی کلیئر بکناں۔ مہلوک ءَ دمگ ءِ ایم پی اے میر یونس عزیز زہری ءَ چہ لوٹ کتگ کہ اے دگ ءِ واستہ فنڈز منظور کنگ بہ بی، دانکہ دمگ ءِ مردماں وتی نادراہاں اسپتال ءَ برگ ءِ وڑیں جنجال پیش مئے۔ وش نیوز، نال۔